بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، اللهم اغفر لنا ولشيخنا وللسامعين أجمعين. وقد قال المصنف رحمه الله ونفعنا بعلومه في الدنيا والآخرة: الأصل الثالث، معرفة نبيكم محمد صلى الله عليه وسلم، وهو محمد بن عبد الله بن عبد المطلب بن هاشم، وهاشم من قريش، وقريش من العرب، والعرب من ذرية إسماعيل ابن إبراهيم ابن إبراهيم الخليل، عليه وعلى نبينا أفضل الصلاة والسلام، وله من العمر 63 سنة، منها 40 قبل النبوة، و23 نبيا ورسولا. نبئ باقرأ وأرسل بالمدثر، وبلده مكة، وهاجر إلى المدينة. بعث الله بالنذارة عن الشرك ويدعو إلى التوحيد، والدليل قوله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر. ومعنى قم فأنذر: ينذر عن الشرك ويدعو إلى التوحيد. وربك فكبر، أي عظمه بالتوحيد. وثيابك فطهر، أي طهر أعمالك عن الشرك. والرجز فاهجر، الرجز الأصنام وهجرها تركها، وبراءة منها وأهلها، والبراءة منها وأهلها. أخذ على هذا 10 سنين يدعو إلى التوحيد، وبعد العشر عرج به إلى السماء. الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، والأصل الثالث معرفة نبيكم محمد صلى الله عليه وسلم. سیمی اصول، چونکہ اے کتاب ءِ نام سے اصول اَنت کہ بنیاد اَنت، آ باید مسلمان، مومن، آ بزانت۔ تو سیمی اصول کہ ادا بیان کنگا ایں، پیسرا دو اصول آ گوستگاں۔ تو سیمی اصول ہمشیں کہ معرفة نبيكم محمد صلى الله عليه وسلم۔ سیمی اصل مسلمان واسطہ ضروری، آئی ءَ بایدیں بزانت، آ ہمشیں کہ وتی نبی ءَ بزانت، وتی نبی و رسول ءَ بایدیں مسلمان بزان۔ تو نبی و رسول ءِ زانگ، مردم وقتی کہ آئی ءَ زانت، بلکہ ابن قیم رحمۃ اللہ گوشی کہ واجب ایں ہر مسلمان سرا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ بزان، واجہ ءِ سیرت ءَ، واجہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ بزانت۔ تو آئی توکا چی، کجام چیز یعنی ضروری ایں، کم از کم مردم اے چیزاں کہ امام صاحب ءَ ذکر کتگاں، اے چیزاں مردم بزان، اے چیزاں بزان۔ تو سیرت ءِ زانگ ءَ چہ، واجہ ءِ زندگی ءَ مردم اے زانگ ءَ چہ چی بیتیں، دوستی زیادہ بی، محبت اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گوما زیادہ بی۔ تو چمو واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کم از کم مردم واجہ نام اور واجہ نسب، آئی عمر، واجہ اور آ کجام میتگ و بازار ءَ بیتا، اے قبیلہ، اور اے چیزاں بایدیں بزانت اور کجا نبی صلی اللہ علیہ وسلم آ وفات بیتا۔ اے چیزاں کہ مردم زانت و ہمینچو گیشتر زانت تو آ گیشتر واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گوما آئی ءِ دوستی بیتے۔ اور ہمینچو مردم واجہ رسول ءَ نزانت، ہمینچو آ دوستی محبت انسان ءِ دل ءَ کم بیتے۔ چمو واسطہ اے چیزاں مردم بایدیں بزانت۔ تو اولی چیز آ ہمشی کہ واجہ نسب، واجہ نسب، یعنی آئی واجہ پت، پیرک، جند نام، ہمشی گوشاں نسب۔ آ کئے؟ محمد ابن عبداللہ ابن عبدالمطلب ابن ہاشم۔ کم از کم مردم انچو بزان، درستیں نسب ءَ نزانت، درستیں نام زانگ نہ باں، بلے انچو بزان۔ آ کئے؟ واجہ رسول ءِ، واجہ نبی ءِ نام کئے؟ محمد۔ نام محمد۔ پت ءِ نام عبداللہ، محمد ابن عبداللہ۔ پیرک ءِ نام عبدالمطلب۔ بن پیرک ءِ نام ہاشم۔ شریں، اے چیزاں مردم مسلمان بایدیں او شا یاد بکن۔ اور اے چیزاں مردم وتی چکاں کم از کم انچو بگوشی گوں کہ مئے رسول نام کئے، نبی نام کئے، اور پت نام کئے، مات نام کئے، اور آئی پیرک انچو بزاں مردم۔ تو محمد صلی اللہ علیہ وسلم نام انت واجہ۔ اللہ جل جلالہ قرآن ءَ ذکر کتا محمد رسول اللہ، محمد رسول اللہ، سورہ فتح تا۔ ہمے پیم اللہ جل جلالہ شو، وما كان محمد ابا احد من رجالكم۔ محمد ذکر، اللہ نبی صلی اللہ علیہ وسلم نام ذکر واجہ قرآن مجید، اللہ تعالی قرآن مجید تہا گوشتا گوں۔ اور ہمے پیما سورہ محمد یک سورت بلائیں، آ ہم نامائیں۔ اور ہمے پیما عیسیٰ علیہ السلام ہم آئی خوشخبری داتا، اودا نام احمد اتکا واجہ۔ تو واجہ ناماں چہ یکے احمد ہے اور محمد ہے، یعنی درستانی معنی ہمے چیز توکا یکیں معنی دینتے۔ اور ہمے پیما واجہ نام یکے حاشر ہیں، یکے مقفع ہیں، گوشنتے۔ تو محمد صلی اللہ علیہ وسلم واجہ نام ہے، شریں؟ محمد واجہ نام ہے۔ اور انچو گوشنت علماء مفسرین و مؤرخین گوشن کہ محمد نام پیسرا نبتا، عربان توکا اے پیغمبر اے محمد نام پیسرا نبتا۔ تو اے عظیم نام اللہ تعالی اے ذکر کتا قرآن مجید تا۔ محمد یعنی گوشن کہ ہما کہ آئی تعریف توصیف سک باز، تعریف توصیف آئی سک باز۔ نے واجہ عظیم ذات مبارک ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سبب چے برکت آئی واجہ بچاریں کہ آئی سبب چے ملیونان حساب مردم مسلمان، مردم دین حقا، دین راہ اتکگا۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم وصف اللہ تعالی بیان کتا کہ آ نور، روشنائی، ہادی، ہدایت، پیشداری راہ۔ سمجھے نا؟ تو نبی صلی اللہ علیہ وسلم توصیف زندگی و موتا چہ بعد واجہ ہم، وفاتیا چہ بعد ہم واجہ توصیف تعریف ہستا اور واجہ عظمت ہستے۔ عبداللہ پت نام انتے۔ عبداللہ پت نام ہے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم انچو زانے کہ پت واجہ وتی ندیتا۔ واجہ رسول وتی پت ندیتا، پرچے کہ آ نوکی ہمشے لاپایا پت وفات بی نا۔ واجہ پت وفات بی، عبداللہ وفات بی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دنگا پیدا نہ بیتگا۔ چما واسطہ اللہ تعالی گوشی کہ تو الم یجدک یتیما، واجہ یتیم بیتا۔ تو واجہ رسول پت عبداللہ آ حدیث اچ زانگ بی کہ مسلمان نہ بیتا، مسلمان نہ بیتا و وفات بیتا، مسلمان نہ بیتا و وفات بیتا۔ انچو کہ صحیح مسلم حدیث ہیں، یک شخص یا گو اللہ رسول من پت کجا ہیں؟ واجہ گو فی النار، دوزہ ہیں۔ تو واجہ اللہ تعالی وحی کو، وحی ذریعہ اللہ زانت، واجہ رسول زانت۔ تو ہچن جست یا آئی، یہ جست، یعنی کجا بنیاد، کجا سبب آئی کت؟ تو اللہ نبی گوت کہ فی النار، تئی پت دوزہ ہیں۔ وقتی کہ شوت پریشان بی، تو واجہ چارے یہ پریشان بی، پدا واجہ گوشت کہ من پت تئی پت دوئیں دوزہ ہیں۔ من پت تئی پت دوئیں دوزہ ہیں۔ چدا چہ معلوم بی، یہ صحیح مسلم حدیث ہے۔ چدا چہ معلوم بی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پت کفر و شرک حالتا وفات بیتا۔ اور اشتو کا نبی صلی اللہ علیہ وسلم ہچ قدر و قیمت کم نہ بیت۔ پرچہ کہ اللہ جل جلالہ دستا ہدایت۔ اور پیرک نام کائیں؟ عبدالمطلب۔ پیرک نام عبدالمطلب۔ اور عبدالمطلب آئی لقب نام جاگہ اتکا۔ آئی اصل نام کہتا شیبہ۔ اصل نام شیبہ بیتا، پیرک نام شیبہ بیتا، بلے عبدالمطلب مشہور ہے۔ تو عبدالمطلب واجہ پیرک یہ مدینہ بیتا۔ مدینہ واجہ پیرک ہمدا بیتا عبدالمطلب۔ واجہ ناکو مکہ، واجہ جند کجا پیداک بیتا؟ مکہ۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ بیتا۔ عبدالمطلب اے واجہ پیرک آ مدینہ بیتا۔ پدا رندا مکہ اتکا۔ وقتی کہ آئی ناکو گون ات اتک، عبدالمطلب ناکو مطلب، آئی گون ات اتک مکہ، گڑا مردماں سمجھے کہ اے غلام ہے، مطلب غلام ہے۔ چون واسطہ گوشتی عبد، عبدالمطلب۔ عبد یعنی مطلب غلام۔ مطلب غلام، کاردار۔ تو چہ مستر شاہ عبدالمطلب مشہور بی ہمیں لوگا۔ نبی صلی اللہ علیہ وسلم پت وقت وفات بی، گڑا واجہ پیرک کرا بی۔ پیرک کرا عبدالمطلب کہ ہستیں آ رودینت، وت کرا کو۔ پیرک وفات بی، گڑا واجہ ناکو ابو طالبہ وت کرا کو۔ ابو طالبہ رودینت۔ تو اے لولا واجہ زندگی کسانی ہمیں لولا گوستا، یعنی پت ندیتا، پت نبیتا۔ اور ہمیں پہ مات وفات بیتا۔ پدا پیرکا بیتا، پیرک وفات بیتا، ناکو رودینتا، ناکو وفات پدا بیتا۔ تو ہمیں ڈولا۔ اچھا، پیرک نام عبدالمطلب ہے، آئی پت نام پدا یعنی بن پیرک آئی ہاشم۔ ہاشم، ہاشم گوشاں۔ بلوچی نام است ہاشم کننت۔ تو ہاشم دو سبب گوشی گوشنت، یک سبب ہمشن کہ سک نان دہ مردمی بیتا۔ نان داتا مردم۔ ورگ داتا، بہر کتا۔ تو چمو واسطہ گوشنت آئی ہاشم۔ اور دومی گوشن کہ صفا دلے بیتا، سکیں حسد و ضد، چشیں چیز دلا مان نہ بیتا، چمو واسطہ گوشن ہاشم۔ اور دیما گوشی کہ وہاشم من قریش، تو واجہ خاندان قریش ہیں۔ ہاشم چہ قریش ہیں۔ ہاشم قریش آئیں اور قریش قبیلہ ہما نسب ایں کہ اللہ تعالی باز یہ شرف و عزت بخشدہ۔ و ہمیں ہاشم پدا ہمیں خاندان ایں۔ و قریش من العرب، قریش چہ عرب آئیں، یعنی عرب باز قبیلہ ایں، عرب باز قبیلہ درو قریش نہ۔ تو واجہ چہ پدا قریش آئیں، عربان توکا قریش آئیں، قریش توکا پدا باز قبیلہ ایں، تو واجہ پدا بنو ہاشم آئیں۔ والعرب من ذریة اسماعیل، عرب اسماعیل علیہ السلام چکاں ذریت۔ اسماعیل کئے ایں؟ ابراہیم علیہ السلام چک ایں۔ تو ابراہیم علیہ السلام چک اسماعیل ایں اور اسماعیل ذریت ایں عرب۔ عرب چونیا دو قسم ایں، یکے اشاں عرب عاربہ، یکے اشاں عرب مستعربہ۔ تو عرب مستعربہ یعنی ہما کہ اشاں عربی گپ نہ جتا، رندا اشاں عربی گپ جتا۔ عرب بیتگاں بلے اشاں عربی گپ نہ جتا، اشاں مستعرب اشاں۔ اے اسماعیل علیہ السلام ایں اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ہمیں اے خاندان بیتا۔ اسماعیل علیہ السلام چک اولاداں اشاں عرب المستعربہ۔ تو اے اسماعیل علیہ السلام کئی چکے؟ ابراہیم علیہ السلام۔ ابراہیم علیہ السلام چکے اور ابراہیم علیہ السلام عظیم ایں، درستیں نبیانی آئی اوشاں پت، ابو الانبیاء۔ پرچی کہ ہرچی کہ رسول و نبی رندا چہ اتکا درو ابراہیم علیہ السلام اولادا۔ بنی اسرائیل ہرچی کہ اتکگاں درو ابراہیم علیہ السلام اولادا۔ اللہ تعالی گوشی، وجعلنا فی ذریته النبوة والکتاب۔ ابراہیم علیہ السلام ذریت اولاداں چہ نبوت و کتاب ما رہ داتا۔ یعنی مبارکیں بلاہیں عظیمیں خاندانے۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام چک اسماعیل و اسحاق بیتگن، اسماعیل بیتا اور اسحاق بیتا۔ تو اسماعیل چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم خاندان اور اسحاق چہ یعقوب علیہ السلام، یعقوب چک پدا یوسف علیہ السلام، پدا ایدگہ انبیاء تاں کہ عیسیٰ علیہ السلام آتکگن، درو اے درو اسحاق علیہ السلام اولاد، آن بنی اسرائیل وشا۔ تو ادا واجہ گوشی کہ والعرب من ذریة اسماعیل ابن ابراہیم الخلیل، ابراہیم خلیل، خلیل اللہ، اے گوشنت اللہ دوست، خلیل سکیں دوست گوشاں۔ تو ابراہیم علیہ السلام اللہ خلیل اور نبی صلی اللہ علیہ وسلم ہم اللہ خلیل ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم ہم اللہ خلیل، علیہ وعلی نبینا افضل الصلاة والسلام۔ آئی سرا اور نبی صلی اللہ علیہ وسلم سرا درود۔ باز باز۔ اچھا، نی دیما گوشی، ولہ من العمر، واجہ عمر چنچو بیتا؟ واجہ عمر ہستے آ 63 سنہ۔ نام شما زانت، آکہ محمد، پت نام عبداللہ، پیرک نام عبدالمطلب، بن پیرک نام ہاشم۔ واجہ عمر چنچو بیتا؟ 63 سال۔ یعنی درستی واجہ زندگی 63 سال بیتا۔ بلے چہ ہچ پیسر پیدائش واجہ کجا بیتا؟ مکہ۔ اور واجہ پدا کجا شتا؟ مدینہ۔ وفات بیتا مدینہ۔ پیدا بیتا مکہ، وفات بیتا مدینہ۔ یعنی یہ چیز مختصریں چیزاں شما مردم بزانت و تی چکاں ہمے چیزاں گوشیت کن بار بار بوانینتی تاکہ آ اے ذہنان گا برندی۔ واجہ عمر چچو بیتا؟ 63 سال۔ 63 سال بیتا۔ منها 40 قبل النبوة و23 نبیا ورسولا۔ تو 40 سال واجہ نبوتا پیسر بیتا۔ 40 سال نبوتا پیسر بیتا۔ 63 سال تہا 40 سال، 40 سال واجہ نبی نہ بیتا۔ او 40 سال بیتا گڑا واجہ اللہ نبی کتا۔ و 23 نبیا ورسولا، یعنی واجہ نبوت سال رسول کہ بیتا، نبی بیتا، آ 23 سال۔ 23 سال توکا یعنی قرآن اللہ شروع کتا و راہ داتا و خلاص بیتا، نازل کتا درو۔ 23 سال چہ پیسر واجہ نبی نہ بیتا۔ یعنی 40 سال عمرہ کہ واجہ رستا، نی واجہ اللہ وحی کتا اسلام۔ تو ادا واجہ عمر مارا معلوم بیت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ منی امت عمر آ 60 سالہ بگر تا 70 سالہ ہیں، گیشتر انچو با 60 سالہ۔ تو واجہ عمر 63 سال بیتا۔ تو باوجود واجہ اے عمرہ، واجہ سکے بلائیں مصیبت، زندگی پریشانی باز واجہ سرا اتکا داں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وفات بیتا۔ اور 63 سال تہا واجہ ریش یعنی اسپیت نہ بیتگا، واجہ ریش اسپیت نہ بیتگا۔ سیرت انچو استیں کہ اشاں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم تقریباً 20 ٹال مید، 20 ٹال مید اسپیت بیتا بس۔ 63 سالہ واجہ مید اسپیت نہ بیتا۔ 23 ٹال مید آئی ریش واجہ مبارک اسپیت بیتا۔ تو نبوت 40 سالہ پیسر واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ بیتا، مکہ بیتا وقتی 40 سال بی نی واجہ اللہ تعالی اور 40 سال اے رشد گو یعنی عقل مکملی عمرے۔ 40 سال پیسر مردم ہوش، عقل کمزوریں، گیشتر جذباتی فیصلہ کن، گیشتر انچ۔ بلے وقتی کہ 40 سال مردم رسی نا، آئیے عقل ہوش، یعنی آ یک، بلغ، حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ۔ انچو کہ اللہ تعالی گوشی، یعنی حلم و فکر، آئی نظر، آئی صبر، اے درست ایش 40 سالہ پورا بی، یعنی مردم انسان تہا۔ تو ہمے عمر اللہ تعالی نے وحی کت۔ اور 23 سالہ یعنی چے بیتا واجہ؟ نبی و رسول، 23 سالہ۔ نبئ باقرأ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم نبی و رسول چونکہ علامت بازیں ظاہر بی اور اہل کتاب اشا معلوم ات کہ یک نبی رسولی کہ آخری انت۔ مستشاں بازیں ہر یک کہ پہ وتا گپت کہ بلکیں من رسول باں۔ عبداللہ ابن سلول کہ منافق، عبداللہ ابن ابی ابن سلول، اشیا سمجھے کہ نبی منا، اشیا سمجھے کہ نبی منا۔ وقتی کہ نبی چہ قریش آت گڑا اشیا مخالفت کو چمو استا۔ نبی صلی اللہ علیہ وسلم کسانیا شق صدر بیت۔ شق صدر یعنی دل چو تلش کوئی جگہ، کسانیا یک برے تل بیتا اور اما دل توکا ہرچی کہ شیطان حصہ ہیں، دل توکا حسد ہا، کنت ہا، ای چیز استاں، ای سلیں چیز استاں، ای اللہ تعالی در کتا۔ اور دومی پدا شق صدر بیت اور آ کجا ٹیمبا؟ آ ٹیمبا کہ واجہ رسول چہ نہ برتے اسراء و معراج۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم زندگی بیتا۔ مکہ توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم 13 سالہ، یعنی نبوت 13 سال واجہ مکہ بیت اور 10 سال مدینہ، 23 سال بیت۔ اچھا، دیما گوشی کہ و نبئ باقرأ۔ نبی صلی اللہ علیہ وسلم چطور نبی بیت؟ اقرأ، اقرأ، ای سورت ای آیات اتکا۔ اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق۔ و ای سورت ای آیات اتکا گڑا واجہ نبی بیت۔ واجہ چی بیت؟ نبی بیت۔ سورہ علق اول بگت پنچ آیات۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم غار حرا ء ٹیمبا، جبل نور، غار حرا۔ و دوشنبے روچا واجہ سرا وحی آتک۔ اولی وحی دوشنبے روچا، رمضان۔ رمضان دوشنبے روچا واجہ نبی صلی اللہ علیہ وسلم سرا اللہ جبریل امین راہ دات اور گوشتی کہ اقرأ، بوان۔ یعنی، دیما گوشی کہ و ارسل بالمدثر۔ ارسل بالمدثر۔ واجہ رسول بیت گو مدثر گوما۔ مدثر یعنی یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ ای سورت، ای سورت، ای آیاتاں گو واجہ رسول بیت۔ تو چدا چہ معلوم بی کہ نبی دگرے، رسول دگرے۔ نبی دگرے، رسول دگرے۔ تو نبی گو واجہ کت اللہ تعالی ہما آیت، سورہ اقرأ آیت اتکا، اقرأ باسم ربک الذی، واجہ نبی چمدا شروع بیت۔ رسول واجہ چمدا بیت، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، ای آیت نازل۔ تو نبی اور رسول، یعنی علماء گوشن چمو استا فرق ہے، استا فرق ہے۔ تو نبی واجہ پیسرا کہ بیت، آ ٹیمبا اللہ تعالی نگوش کہ تو فوراً برو مردمان دعوت بدے۔ اشکا ہمیں آیات اتکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا، اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق۔ یعنی ہمینچو کہ اللہ تعالی وحی کو، اللہ جبریل امین ات اور واجہ نبی بیت، بلے واجہ ای حکم نبی کہ تو برو مردمان دعوت بدے۔ پدا ہمشے چیزی مدتا گوست، جبریل امین نیاتک۔ واجہ پریشان بی۔ گڑا اللہ تعالی پدا ای سورت نازل کو اور یا ایھا المدثر قم فانذر۔ نی ادا چہ واجہ اللہ حکم دا کہ تو برو مردماں ہوں بگوش۔ مردماں ہوں رسالتا، اے وحیا مردماں ہوں بگوش کو۔ پیسرا نگوشتی۔ چون است بعضی علماء گوشی کہ نبی ہما ہیں کہ آئیا کہ استیں اللہ وحی اتکا ای سرا، بلے آئیا بزاں اے حکم نبیتا کہ تو برو مردماں کہ استیں دعوت بدے۔ دعوت آئی حکم امر نہ بیتا۔ اور رسول ہمائیں کہ بزاں آئی دعوت تے حکم بیتے۔ اچھا، یہ مختصر ہیں، دگہ ہم بازیں اقوال ہستاں۔ وبلدہ مکہ، واجہ شہر، واجہ میتگ کہ اودا پیداک بیت، آئی گوشن مکہ۔ مکہ مکرمہ عظیم بلد، عظیم شہر، عظیم مبارکیں جاگہے۔ اور اودا حج، اودا بیت اللہ الحرام۔ وہاجر المدینہ، اور واجہ ہجرت مدینہ کو، یعنی دومی میتگ واجہ کہ واجہ وفات بی اور ہجرت کو، آشو آ مدینہ طیبہ ہے، مدینہ طیبہ و طابہ ہے۔ تو اے واجہ چنے مختصر زندگی۔ دیما گوشی، وبعثہ اللہ بالنذارة عن الشرك ويدعو الى التوحید۔ اللہ تعالی راہ دات رسول کو، اللہ چیا راہ دات؟ دعوت چیا؟ دعوت آئیے بالنذارة عن الشرك۔ واجہ دعوت بنیاد ہمشہ۔ تمام پیغمبرانی دعوت بنیاد ہمیں بیتا کہ آہاں ترسینتگ چیا؟ چہ شرکا۔ دعوت چی داتا؟ توحید۔ شی دلیل چی؟ یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر۔ ادا معنی دیما صاحب پدا شنگا وت بیان کا مختصراً۔ تو معنی شی کہ قم فانذر یا ایھا المدثر، اے ہما وابیں مردم، تو واب ہے، یعنی واجہ رسول صلی اللہ علیہ وسلم واب کمبل تہا وپتگا، تو اللہ تعالی وحی کو، تو پادا، قم فانذر، تو پادا مردماں بترسیں، مردماں بترسیں۔ چیا چہ بترسیں؟ قم فانذر، یعنی چہ شرکا بترسیں، چہ شرکا، کہ شرک یک بلاہیں گناہے، شرک بلاہیں گناہے۔ وربک فکبر، تو وتی رب تکبیرا و عظمتا و مزنیا بیان کن۔ وتی رب یعنی توحید نیمگا۔ اللہ عظمت، اللہ عظیم ذات، آئی بیان کنگ، یعنی توحید بیان کنگ۔ اللہ بارہ بگوش۔ ترسیں چہ چیا؟ چہ شرکا۔ وربک فکبر، اور وتی رب تکبیر مزنیا بیان بکن، یعنی عظمت بیان بکن، توحید۔ دیما گوشی کہ وثیابک فطہر۔ وثیابک فطہر۔ ثیابک فطہر، یعنی وتی گداں پاک بکن۔ یک معنی ہمشی۔ وثیابک یعنی ثوب، ثوب یعنی وتی گداں۔ تو دیم یک معنی ایشی اشیں کہ اے طہر اعمالک عن الشرک۔ وثیابک، ثیابک چہ دا مراد ثوب نہیں، ادا چہ مراد چی؟ طہر چیا؟ اعمالک، وتی عملا، وتی عملا گستیں پاک بکن۔ چیا پاک بکن؟ عن الشرک۔ او عمل توکا شرک مبی، شرک یلہ کن۔ اگر شرک آتک عملان توکا، نیکیان توکا، عبادت توکا، آ عبادت عبادت نہیں، آ عبادت باطل ہے۔ انچو کہ نماز تو وانگا وضو ضروری ہے نا، وضو تو یہ پروشت، وضو نبی تو نماز بوانے آ عبادت نہیں، نماز نہیں، ہچ قبول نبی اللہ کرا۔ ہمے ڈولا شرک عمل توکا بیت، ایوکا اللہ عبادت نکو، اللہ گوما دگر عبادت کو، اللہ عبادت کو، بلے قبر عبادت کو، بزرگان عبادت کو، بتان عبادت کو، انچو کہ یہود و نصارا و ایدگر وغیرہ کنگایا، انچو کہ مسلمان کنگایا، گڑا ای گستیں، ای عبادت نہیں۔ چمو است اللہ تعالی شو وثیابک فطہر، یعنی وتی عملا پاک بکن، چہ چیا؟ چہ شرکا۔ اور اللہ تعالی دی جائے قرآن شو، ولباس التقوی ذلک خیر۔ لباس التقوی، لباس یعنی تقوی، پرہیزگاری۔ تو ادا چہ مراد ہم ہمے ڈول۔ و چدا چہ معلوم بی کہ داعی مردم کہ دعوت دا، آ بنیاد دین اسلام دعوت چی بی؟ توحید۔ مستریں عمل، دوستریں عمل، واجبتریں عمل، توحید۔ اور مستریں گناہ، مستریں اللہ کہ ناراض بی، اور مستریں چیز کہ انسان ہمیشہ مدام جہنم بارتیں، آ چی شرک ہے۔ تو دعوت ہمیں چیزیں بی، دعوت بنیاد ہمیں چیزیں بی، اچو کہ اللہ حکم دا۔ والرجز فاہجر، والرجز فاہجر، الرجز، الرجز گوشاں اصنام، اصنام یعنی بت۔ و فاہجر یعنی آہاں یلہ کن۔ اے بتان شا یلہ کن۔ الاصنام و ہجرها، ہجرها ترکها، یعنی آہاں یلہ کنگ۔ بتان یلہ کنے۔ یعنی بتاں کہ سجدہ کنگائے، شما بزاں اللہ عبادت نہ کنگائے۔ بتان عبادت یلہ کنے۔ ہمیں چیز دعوتا بدے پیغمبر۔ شان بگوش، مشرکان بگوش کہ اے بتاں عبادت مکنے۔ شا یلہ کنے۔ والرجز فاہجر۔ اشاں فاہجر یعنی شا یلہ بکن۔ بتان عبادت یلہ بکن اور ہر کہ بتان عبادت کن، آہاں یلہ کن۔ آہاں یلہ کن۔ یعنی کہ تو گوشے کہ آ شر، شر نہ۔ تو اے قرآن مجید آیات کہ استیں نازل بتا شروع۔ اخذ علی هذا 10 سنین یدعو الی التوحید وبعد العشر عرج به الی السماء۔ واجہ 10 سالہ مکہ توکا، درست 13 سالہ مکہ بیت۔ 10 سالہ واجہ ہمیں دعوت توحید دات، بلکہ 13 سالہ واجہ ہمیں دعوت توحید دات۔ اچھا، اے ایدگہ عمل ما ادا بچاریں توحید قیمت چنچکیں، یعنی 10 سالہ مکمل واجہ ایوکو توحید ہے، ایوکو ہمیں چیزا سوج دیگا ہیں، شرک مکنے، کفر مکنے، شرک مکنے، کفر مکنے، بتان عبادت یلہ کنے۔ اللہ عظمت، اللہ کبریائی، اللہ مزنی، درو ہمیں چیزاں دلالہ۔ اللہ خالق، مالک ہیں، پروردگار ہیں، ایوکا ہما ہے۔ یعنی 10 سالہ واجہ دعوت ہمشہ۔ پرچی کہ اے شریعت، اے دگہ عمل ہرچی کہ بیتگا، اے رندا اے کہ ہستے، نازل بیتگا۔ گوشی، اخذ هذا 10 سنین یدعو الی التوحید۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم 10 سال توحید دعوت دا، وبعد العشر عرج به الی السماء۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم 10 سال کہ گوست مکہ نبوت رسالت زندگی ءَ، گڑا واجہ 10 سال بعد نی ہمشی آسمانا۔ اور ما شو زانے کہ معراج شو نی نماز اللہ پنچ وقت فرض کو۔ نی نماز آخری ءَ بندہ فرض کو۔ ہمیں پہ ما ایدگہ بچارے ما زکات ہیں، روچگ ہیں، ایٹیوں فرض نہ بیتگا۔ مکہ زندگی فرض نہ بیتگا۔ شریعت، اے احکام، اے رندا فرض بیتگا۔ تو مکہ چی کتا واجہ؟ توحید، مستر فرض ہمشی۔ بعد العشر عرج به الی السماء، اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم 10 سال بعد کہ استیں، اللہ تعالی آسمان معراج کنا۔ بیت المقدس برتے و پدا ہپتمیں آسمان واجہ صلی اللہ علیہ وسلم شت۔ وفرضت علیہ الصلاة والسلام الخمس وصلى في مكة 3 سنين وبعدها أمر بالهجرة إلى المدينة۔ تو نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ معراج شت، 10 سال اوشاں، گڑا واجہ اللہ تعالی پنچ نماز فرض کو۔ اللہ تعالی یہ پنچ نماز فرض کتا۔ اور پدا وصلى في مكة 3 سنين، یعنی واجہ مکہ توکا 3 سال نماز ون۔ پدا کہ استے چاہیے چہ بعد امر بالہجرہ، واجہ ہجرت حکم بیت دیم پہ مدینہ شریف۔ نو واجہ مکہ دا یلا کت اور مدینہ شت۔ دیم والہجرۃ انتقال من بلد الشرک الی بلد الاسلام۔ ہجرت چیا گوشاں؟ یعنی ہجرت چہ مراد یعنی لڈگ، یلا کنگ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم 13 سال بعد اللہ حکم دا کہ تو مکہ یلا کن، ہجرت بکن مدینہ، پرچی کہ مکہ بازیں ظلم و زیادہی کفاراں کت، اسلام دعوت نیشتش روگا دیما، چم واسطہ باز تکلیف بیتا مسلمان۔ تو اللہ تعالی حکم دا کہ اے ملکا وتی وطنا مکہ یلا کن و دیم پہ مدینہ برو۔ تو ہجرت گوشاں شرک ملکا یلا کنگ اور دیم پہ اسلام ملکا روگ۔ اے ہجرتیں۔ اور انشاءاللہ دیما یہ بیان بیتے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔